همزة زبر أ. با زبر با. تا زبر تا. ثا زبر ثا. جيم زبر جا. حا زبر حا. خا زبر خا. دال زبر دا. ذال زبر ذا. را زبر را. زا زبر زا. سين زبر سا. شين زبر شا. صاد زبر صا. ضاد زبر ضا. طا زبر طا. ظا زبر ظا. عين زبر ع. غين زبر غا. فا زبر فا. قاف زبر قا. كاف زبر كا. لام زبر لا. ميم زبر ما. نون زبر نا. واو زبر و. ها زبر ها. همزة زبر أ. يا زبر يا. يا زبر يا. همزة زبر أ. با زبر با أبا. دال زبر دا. ميم زبر ما دما. واو زبر و. را زبر را ورا. سين زبر سا. لام زبر لا سلا. يا زبر يا. را زبر را يرى. يا زبر يا. دال زبر دا يدا. ها زبر ها. لام زبر لا هلا. عين زبر ع. ميم زبر ما عما. لام زبر لا. كاف زبر كا لك. قاف زبر قا. تا زبر تا قتا. با زبر با. سين زبر سا بسا. نون زبر نا. سين زبر سا نسا. سين زبر سا. لام زبر لا سلا. ميم زبر ما سلامة. را زبر را. زا زبر زا رازا. قاف زبر قا رازقا. جيم زبر جا. را زبر را جرى. با زبر با جربا. عين زبر ع. ميم زبر ما عما. لام زبر لا عملا. ميم زبر ما. را زبر را مرا. ضاد زبر ضا مرضا. ضاد زبر ضا. را زبر را ضرا. با زبر با ضربا. دال زبر دا. را زبر را درا. سين زبر سا درسا. با زبر با. صاد زبر صا بصا. را زبر را بصرا. حا زبر حا. سين زبر سا حسا. دال زبر دا حسدا. نون زبر نا. ظا زبر
غ نظر را الزبر را نظر را الزبر را فا الزبر فا رفع عين زبر ع رفع خا زبر خا لام زبر لا خلا قاف زبر قا خلق لام زبر لا ذال زبر ذا لذا ها زبر ها لذها با زبر با لذهب خا زبر خا لام زبر لا خلا قاف زبر قا خلق كاف زبر ك خلقك فا زبر فا واو زبر و فوا جيم زبر جا فوجا دال زبر دا فوجد فا زبر فا جيم زبر جا فجا عين زبر ع فجع لام زبر لا فجعل واو زبر و همزة زبر أ وأ حا زبر ح وأح دال زبر دا وأحد واو الزبر وذال زبر ذا وذا كاف زبر ك وذاك